ئاللاھنىڭ ئەسسالام دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللاھنىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرى دەرسلىكلىرىدىن ئاللاھنىڭ ئەسسالامۇ دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرىنى ئوقۇيمىز، ئىنشائاللا. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىرراجىم. ئاللاھنىڭ ئەسسالام دېگەن سۈپىتى قۇرئاندا بىر يەردە تىلغا ئېلىنغان. يەنى سۈرە ئەل ھەشر 23-ئايىتىدە، ئاللاھتىن باشقا ئىبادەتكە لايىق ھېچ مەبۇد بەرھەق يوقتۇر. ئۇ مۇتلەق پادىشاھتۇر. يەنى پۈتۈن مەخلۇقاتنىڭ مالىكىدۇر. پاكتۇر، يەنى ھەممە نۇقساندىن پاكتۇر. مۆمىنلەرگە سالامەتلىك بېغىشلىغۇچىدۇر. دوستلارنى قورقۇنچتىن، ئازابتىن ئەمىن قىلغۇچىدۇر. ھەممىنى كۆزىتىپ تۇرغۇچىدۇر، غالىبتۇر. قەھرى قىلغۇچىدۇر. ئۇلۇغلۇق ئىگىسىدۇر. مۇشرىكلارنىڭ شېرىك كەلتۈرگەن نەرسىلىرىدىن پاكتۇر. ئەسسالام. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ زاتى ئەيىبلەردىن پاكتۇر. نۇقسان ۋە كەمچىلىكلەردىن پاك ۋە سالامەت. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پېئىللىرى يامانلىقتىن سالامەت. ئەنە دۇنيادا سالامەتلىك مەۋجۇت بولىدىكەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سالامەت قىلىشىگە مەنسۇپتۇر. بەندە ئۆزىنىڭ ئاداۋەت ۋە ھەسەتتىن سالامەت بولۇشىنى ئادەت قىلىشى كېرەك. ئەزالىرىنىڭ بۇ يامان سۈپەتلەرنىڭ تەسىرى ئاستىدا ئەمەلدە بىرەر يامان ئىش قىلىشتىن سالامەت بولۇشى كېرەك. ئەنە شۇنداق قەلبىنى سالامەت قىلسا، ئەزالىرىنى سالامەت قىلسا، تىلىنى سالامەت قىلسا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھۇزۇرىدا سالامەت قەلبى بىلەن بارىدىغان كىشىلەرنى ئازابلاردىن سالامەت بولىدۇ دەپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىستىسنا قىلغان بەندىلەر قاتارىدا ئورۇن ئالىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۇسۇلمان دېگىنىمىز، مۇسۇلمانلار ئۇنىڭ تىلىدىن، قولىدىن ئەزىيەتكە ئۇچرىمىغان كىشىنى كۆرسىتىدۇ، دېگەن. ئەنە ئەمدى ئۆزىنىڭ قولىدىن ۋە تىلىدىن كىشىلەر سالامەت بولسا، شۇنى بىز مۇسۇلمان دەيمىز. ئەمدى ئۆزىنىڭ شەھۋەت، غەزەپلىرىدىن سالامەت بولماستىن، ئەقلى بەلكى شەھۋەت ۋە غەزەپكە ئەسىر بولۇپ قالغان ئادەم، ئۆزى ئۆزىدىن سالامەت بولمىغان ئادەم سالامەتلىك سۈپىتى بىلەن سۈپەتلەنمەيدۇ. ئەنە ئەسسالام سۈپىتىدە بەندىنىڭ ئۆزىگە ئالىدىغان ئۈلۈشى بولسا، بىرىنچى، ئۆزىنىڭ غەزەپ ۋە شەھۋەتلىرىدىن ئۆزى سالامەت قېلىشى كېرەك ۋە كىشىلەر ئۇنىڭ تىلى ۋە قولىدىن سالامەت قېلىشىغا ھەرىكەت قىلىشى كېرەك. قۇرئان ۋە ھەدىسلەردە ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرىگە ئالاقىدار تۆۋەندىكى مەزمۇنلار تىلغا ئېلىنغان. ۋەسسالامۇ ئەلەل مۇرسەلىن. سۈرە ساففات، 181-ئايەت. پەيغەمبەرلەرگە سالام بولسۇن. سۈرە مەريەم، 15-ئايىتىدە، ئۇ تۇغۇلغان كۈنىدە، ۋاپات بولغان كۈنىدە، تىرىلىپ قەبرىدىن تۇرغۇزۇلغان كۈنىدە، ئاللاھ تائالا تەرىپىدىن بولغان ئامانلىققا ئېرىشىدۇ. سۈرە تاھا، 47-ئايىتىدە، سىلەر فىرئەۋننىڭ يېنىغا بېرىپ، بىز ئىككىمىز رەببىڭنىڭ ئەلچىسى بولىمىز، ئىسرائىل ئەۋلادىنى قويۇۋەتكىن، بىز بىلەن كەتسۇن، ئۇلارنى قىينىمىغىن. ساڭا بىز ھەقىقەتەن رەببىڭنىڭ مۆجىزىسىنى ئېلىپ كەلدۇق. توغرا يولغا ئەگەشكەن ئادەم ئاللاھنىڭ ئازابىدىن ئامان قالىدۇ. سۈرە ياسىن، 58-ئايىتىدە، مېھرىبان رەببى تەرىپىدىن ئۇلارغا سالام دېيىلىدۇ. سۈرە ئەل-ئەنئام، 127-ئايىتىدە، بۇ، يەنى ئىسلام دىنى، رەببىڭنىڭ توغرا يولىدۇر. ئىبرەت ئالىدىغان قەۋم ئۈچۈن ئايەتلەرنى مۇشۇنداق تەپسىلىي بايان قىلدۇق. رەببىڭنىڭ دەرگاھىدا ئۇلارغا دارۇسسالام، يەنى جەننەت بار. ئۇلارنىڭ قىلغان ياخشى ئەمەللىرى ئۈچۈن ئاللا ئۇلارغا مەدەتكاردۇر. سۈرە ئەن-نەھل، 32-ئايىتىدە، ئۇلار مۇشرىكلىق ۋە گۇناھلاردىن پاك بولغان شارائىتتا پەرىشتىلەر ئۇلارنى قەبزى روھ قىلىدۇ. پەرىشتىلەر ئۇلارغا، سالام سىلەرگە، قىلغان ئەمىلىڭلارنىڭ خاسىيىتىدىن جەننەتكە كىرىڭلار، دەيدۇ. رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسلىرىدىن، مۇسۇلمان دېگىنىمىز، مۇسۇلمانلار ئۇنىڭ تىلىدىن، قولىدىن ئەزىيەتكە ئۇچرىمىغان كىشىنى كۆرسىتىدۇ. مۇھاجىر دېگىنىمىز، ئاللاھ توسقان ئىشلارنى تەرك ئەتكەن كىشىلەرنى كۆرسىتىدۇ. سەھىھ بۇخارىي 10-نومۇرلۇق، سەھىھ مۇسلىم 171-نومۇرلۇق ھەدىس. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداق دېگەن: مۇسۇلماننىڭ مۇسۇلمان ئۈستىدىكى ھەقلىرى بەشتۇر. ئۇلار سالام بەرگەن كىشىگە سالام قايتۇرۇش، ئاغرىپ قالسا يوقلاش، ۋاپات بولسا جىنازىسىغا ئەگىشىش، چاقىرىقىغا ئاۋاز قوشۇش، چۈش كۆرسە، «ئاللاھ ساڭا رەھىم قىلسۇن»، يەنى «يەرھەمۇكەللاھ» دېيىشتىن ئىبارەت. سەھىھ بۇخارىي 1240-ھەدىس، مۇسلىم 5777-ھەدىس.